Par contre, le message que j'ai pour vous, la Hamada pour 2021, voilà, et ça me tient à cœur. Ça me tient énormément à cœur. Euh, en 2020, qui m'a dit, qui m'a acheté à Camille, c'était pourri. C'était pas que pourri. في 2020 بزاف الناس اللي ما كانوش عارفين الواقع ديال الناس كيعرفوهم اوتور دو عرفوهم ياك ملي كنقول ما كانوش كيعرفوا الواقع ديال الناس كانوا اوتور دو علاش باسكو انا توجور ترافايي افيك دي جون اللي كيكونوا كيبانوا لنا عاديين ما عندهمش مشاكل اولا مشاكلهم عاديه قراو معانا قرينا معاهم تلاقيناهم خرجنا معاهم peut-être في notre famille peut-être في nos amis peut-être في nos collègues peut-être des gens كنعرفهم اللي كنسمعوا بهم ولكن هاد الناس هادو ما عمرهم ما كانوا كيديفواليو سكي كاين داغيغ وهاد 2020 je pense que la particularité aussi sur le plan ديال les relations humaines c'est que تعرفوا بزاف ديال الحوايج على دي جون مثلا كتلقى je pense que بزاف الناس منا اللي اكتشفوا بان مثلا واحد السيد خدام معاهم مراته مريضه شي مرض اللي صعيب وهاز العلم ديالها اكسيتيرا اولا شي ولدو ولا شي بنتو ولا سي بارون ولا هذا بزاف منا اكتشفوا بانه راه دي بيرسون راه ils vivaient des problèmes depuis X temps et des problèmes كبار هادشي ماشي عاد جا 2020 هادشي كان ولكن يلاه تكتشف باسكو لي جون في 2020 جو بونس كو كاملين بينا sur le plan psychologique كاين لاباس كاملين بينا كل واحد بأسفاس et du coup دوك الناس forcément dévoilaient à un certain moment là ils ont dévoilé داك المشكل اللي عاوتاني عندهم داكشي انا مون ميساج بوغ 2021 هو نحسو بالناس شويه فريمون نحسو بالناس زعما اون الا كانت شي حاجه محتاجينها بزاف دو فاسون جينيرال راه هي دو témoigner de l'empathie témoigner de l'empathie envers les gens نتحطو بلاصة الناس شويه نحاولو نحسو بيهم نحاولو نعرفو اش كيدوزو ماشي باش نعرف ماشي forcément pour que j'apporte une solution mais pour que je sois راه vous ne saurez jamais من اش كيدوزو الناس الا ما كنتوش كتحطو براسكم الا ما كانش de l'empathie derrière الا ما كانش قلبك كيحس مكايناش حاجه انت لا لوجيك في هادشي او لا خصو يعاود ليا ولا الا ما قالش ليا راه ما كاينش مشكل الواقع انه تقدر تكون اقرب المقربين لشي حد ما تعرفش شنو عنده الا ما كانش فيك هاد الكاليتي ما كانش فيك هاد الكاليتي وسيت اون كاليتي اللي ماشي كتجي من كاين اللي عنده ناتورالمون مي باش نقول لكم لا ماجوريتي ما عندهمش وغنمشي بعيد وغنقول بزاف الناس ما كيحسوش ولكن سا ديفلوب ça se développe parce que تقرب للناس تعيش une expérience خويا سير غير شوف دخل مع des associations qui font du vrai humanitaire et غتلقى des gens اللي كيعيشوا des situations ما عمرهم ما طاحوا كذا il y a des expériences كتسمع بهم كيجيوك خيال علمي وما كاينينش وكتبغي تسنى هادو زايدين فيهم جو سي با كوا نو نو il y a des gens qui vivent des choses كنقول نحسو ببعضياتنا واحد شويه نحسو ببعضياتنا غنهضرو ببعضياتنا et surtout اش كنقول سي لو ميساج دو 2021 باسكو تخيل معايا بان الانسان عايش avec ça pendant des années et des années et جا هاد لو كونتكست وكل واحد كومون il a impacté sur tous les plans et sur le plan psychologique de façon générale bon الا ما كنتيش غتحس بيه وتهضروا وتعاونوا et vice versa parce que tu as besoin de ça وهذا il y a plus de relations humaines derrière كنتمنى كيف ما في 2015 je pense j'avais dit que voilà ما كرهتش que l'on va démarrer avec le sourire et que في 2017 le message c'était un message d'espoir c'était autour de l'amal là je veux justement que RED 2021 pour les gens qui vont voir la vidéo elle dit qu'elle soit une année d'empathie vraiment d'empathie n'importe quelle situation que tu fais il faut témoigner de l'empathie ça est pour beaucoup de personnes ولكن c'est faisable
اسي سامبل، تحط بلاصة الاخر، تحط في بلاصة الاخر. راه سي با بور جوستيفيي لي كونري دو لوتر، راه سي جوست بور كو جوستومون تعرف من اش كيدوز وتفهم، ماشي تجوستيفي، تفهم certains comportements, certaines attitudes, certains résultats ديال شي حوايج etc. Il n'y a pas mieux pour que l'on soit humain. ملي كنقولوا دابا بغينا غير لومباتي، بغينا غير الانسان حتى يتحط في بلاصه الاخر ويحاول يفهمو اكسيتيرا، يحاول يفهمو. Donc quand on dit de l'empathie, là, c'est quand on dit de faire des vidéos dans ce sens pour parler de certaines qualités comme ça. Est-ce que ça engage? Ça engage beaucoup de qualités derrière. Même la qualité de l'insan, la qualité de انك ما تانتربريتيش تخربيق وتحاول تفهمو تسولو تكومونيكي اكسيتيرا jusqu'au moment اللي كتحط بلاصتو et tu essaies de voir شنو كانت غتكون لا رياكسيون ديالو، شنو كانت غتكون لا رياكسيون ديالك، tu vois effectivement c'est la même chose etc. Donc j'espère que ce message va être justement سموع للجميع، que 2021 تكون سنة ديال لومباتي، سنة ديال نهضرو بعضياتنا واحد شوية، نعاونو بعضياتنا بزاف، نعاونو بعضياتنا بزاف، parce qu'il y a beaucoup de gens qui ont besoin de support واللي يقدر يعاون بشي حاجة يعاون بها. Je vous souhaite une très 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 belle année، وكنتمنى يا ربي تبغى يحقق شي حاجة يوصل ليها ويدير مجهود باش يوصل لها كيف ما قلت، ونفرحو ببعضياتنا. Comme ça fait toujours plaisir de voir que les gens ils avancent et surtout نكونوا مع بعضياتنا parce qu'on a besoin de ça. et ما كاينش شي واحد اللي ممكن يعول غير على 60% وما كاينش شي واحد اللي محتاج للاخرين.